إرجان عيد الأخوان بعلا مزيات النمبري دي استباهله وي إرجان ملكع يفرس حنقول يدمسس حمام ينقس دخام يجنن بليع خاي بلعخون رخيب كاي رخبكون مقرت مقبي يقدن جو شكور تنقح دقاس ماي تبزح اللهو جيناندي هاي أركون قوبزي تدقاقم تفرحان إرقان ፍጹም ኢድካ አይትህብን ወይ إرجان إرجان تفرحنا دو نإرجان زي فرحاس አሎ ዶ ጌና መንእሰይ እንደ ዘለኹ እናበልና ንነፍስና ንኻልኦትን ንቕሽሽ ዶ عدمنا وسخنا مسن نخيد نتهم قطرتات انت زكال نيرو كنغدلومن نهرم كنزحلومن اي مسألة انا مسلني حاشاكم قطرتات امتقاس عدمه مقارتهم يصلؤوا قوم نغروم دما ينعبو ግን ተፈጥሯዊ መስርሕ ህይወት تولد تعبي تعرق إرجان زي طلب مالت زي فتو جن كأ زي وجد عجا هيوتيو أتوم أتن ماما بابا أبو أده أيا أبشاي تباهيل كاختصوع زي تدليلو كونتاتن أقات آمن ون نعزب نخون عين سكف نعدمة إرجان ندحريت مالت عسرته عسرة كمون 30 عمد كنملسو يكالي أكلاتنا كاب مرستات ناس أب مقبار بتزعبي ميلا ناي أمجاجبان نأكلاتنا أزيوم أدليت زغونو كم فيتامين سي فيتامين إي وزت بمزوتارن أكلاوي من قصقاس مقبارن كابتوم أقدستي نقطاتيو كمتي أبقوان نقسنتكا كل جزيه بقوع حيال يمانت أقام كتنك أساقس تمني خالو تفلت أمستيات كتعزب تخيريخا أبو حقوس هيوات بروح قربت داقماي كترئي كمون نعامتات كتكبرو زي كالكا بقوع ناي أمجاقبا ميلا كمامات زوردوو عنوات زي مجنزابن نابنت كم الكولاوي مستن متكاخ شجاران أبطعنا زسعبو ألوتاوي نجارات بمزكار هيواتكا بقنوع مجدي بممرح أبقودنا طعنا نختمرش ناب صبغن بروهن مزاي زلو تريتن حيلي كم سمع كان يقبر كاندي تعنا صقم اب زي عدميها مئراك كاب زسعبو نجارات ازوما معلتاوي من نوابرنا انرخبهم مرزام نجارات يوم ازوم مرزام نجارات نواهيوتات ناي اكلاتنا حدقا بمودا نزي تتقسط انقي يخونو جينا خباتهم نمتقاس استمسرحون استعشقون مقبتات بعيننا زي الرأيو قمامات ابن استنفسو ايير حدقنيا مدهانيتات شوامن قباتاو مقبتاتن رزنتي معدنات كم ليد كادميوم اب انستيوم ماي الكولاوي مستن شجاران
ንመመልክዒ ማለት ንሜክ አፕ ንጥቀመሎም ነገራት ወዘተ እዮም እዞም ዝተጠቕሱ መርዛም ነገራት ኣብ ኣካላትና ንብዙሕ ዓመታት ዝተሃንጹ እኳ እንትኾኑ ኣብ ዝሓፀረ ግዜ ክትፀራርጎም ትኽእል ኢኻ እዞም መርዛም ነገራት ክብደት ሰብነት የዘናብሉ ዓቕሚ ምክልኻል ካብ ሕማማት የትሕቱ ዝተጨማደደ ቆርበት ይፈጥሩ ሓይልና እውን የዳኽሙ ነብስኻ ካብ ሕዱር ሕማም ምክልኻል ድማ እቲ ዝዓበየ ጉዳይ እዩ እቲ ዳርጋ ንኹልና ዘሻቕል ግን ብዛዕባ እርጋን እዩ ነዞም ዝስዕቡ ነጥብታት ድማ የጠቓልል ቀዳማይ ትሪ ወይ ቃንዛ መለጋግቦ ካልኣይ ናይ ምዝካር ክእለትካ ምንካይ ሳልሳይ ስርዓተ ምሕቃቕ ምግቢ ምእባይ ራብዓይ ዘይጥዑይ ዓቐን ኮሌስትሮል ምህላው ሓምሻይ ድርቀትን ካልእን ቀንዲ ጠንቂ ሕማም ብውርሻ ናይ ቀዳሞት ስድራቤት ወይ ድማ ዕድመ ምስ ወሰኽና ሃንደበት ኣካላትና ዝውስነ ዘይኮነ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ እዞም ዝተሓብኡ መርስታት ከም ጉሓፍ ኣብ ውሽጢ ኣካላትና ብምእካብ ስቓይ ድሕሪ ምፍጣር ዕንወት የውርዱ ከም ውፅኢቱ ድማ ግዳይ ሕማምን እርጋንን ይገብሩና እዞም መርስታት እዚኦም ዋላ ኣብ ዘይገመትናዮ ቦታታት ክንረኽቦም ከም ንኽእል ክንፈልጥ ይግባእ ንኣብነት ቀመማት ፀረ ጻህያይ ፀረ ባልዕ ሕብርታት መመቀሪ ምግቢ ከም ኮላ መጣበቂ ንመጻረይ እንጥቀመሎም ቀመማት ወዘተ ግዳይ ቁጥዐ ካንሰር ኣዝማን ካልኦት ሕዱራት ሕማማት ብምስዓብ ግዳይ ሕማም እርጋንን ሞትን ይገብሩና እርጋን ተመኒኻ ኣይርከብን ጸሊእኻዮ ኣይድርበይን ማዕከን ተመክሮ መኽዘን ተዘክሮ ምንጪ ፍልጠት ዝርዝር ህይወት ወሊዳ ወሊዱ ውላድካ እና ማዕደወ ይዕዘር ዘመንካ በማዕረጊ ኣቡራይ ዝብሉኻ ነዓ ነባይ ዝውከሱኻ ከም ታሪኽ ከም መጽሓፍ ትፈርሓ ድማ ህይወትካ ኸይተሓልፍ እሞ ዕድመ ጸጋ ኻብ ኮነ ዕድመ ፍልጠት ግርማ ኻብ ኮነ ንእርጋን ኣይንፍርሓያ ኮሪዕና ንቀበላ ንደሃያ እርጋን ወይዛ እርጋን ዕድመን ጥዕናን ንኹልና